وإيراد جنسه يوافي النعمة ويكافئ المزيد والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه صلاة تكون لك رضاء ولحقه أداء وعلى آله وصحبه أجمعين أما بعد El-Faslu Salis Aşer Doğru mu? Bəli. Fasla 13 Tenbihün Hâzâ tenbihün şerkinki ve ente ta'lemu tu ji pêşiyê de jî ku ji ma zekernayê ku me xeber jê daye tu fêm dikî ku enne tebeddule el mumkine enne tebed enne hâze tebeddule el mumkine leyse yecibu en yekune bihasebi tebedduli halil eczaiya ba'diya inde ba'di. Ev tebeddula ku îmkan dibe yanî ev degişkirina ku îmkan dibe tebeddula herekê ye ha. Tamam mı? Yanî ku hereket degiş bibe ciyê xwe re re cîkî dinêka ya tebeddula nisbetê ku çê bibe ev ya leyse yecibu en yekune bihasebi tebedduli halil eczai ba'diya an ba'din. Yani ku cüz'ê wî ji hevdû degiş bibin ji degişbûna cüz'a tebeddül çênabe. Çünkü tebeddula nisbetê ye ame. Xem tiştekî me lê xeber din tebeddula nisbetê ye. Ev tebeddula tebeddula ecza bi wî tebeddül çênabe. Bel bihasebi nisbetihi imma ila şeyin min haric ve imma ila şeyin min daxil. Bəli. Belki evê tebeddula anika bihasebi nisbetihi nisbeta vê tebeddulê nisbet dikî imma ila şeyin min haric bi bal ecza anîne bi bal tiştekî haric qasrî em bêjin wî dihejîne hetke hereketê ve imma ila şeyin min daxil ya ku hereka qesrî nîne a daxilî ye a hundur e ew ê gavê çi ye em bêjin cismê basît e dî yûringa xwe de hereketê dike. Erê. وإذا كان الجسم كان وإذا كان الجسم أولا ليس مما تتحدد جهته ووضع تتحدد جهته ووضعه بمحددين من خارج محيط بقي أن يكون بحسب جسم من داخله. وإذا كان ذلك الجسم أو جسمك نسبة وي ببال نسبة تبدل ببال شيء خارجي ويا ببال داخلي ومجو خارجي. وإذا كان ذلك الجسم أولا ليس مما تتحدد جهته ووضعه جوان تشنيكو جهتي ووضعه بتعريف كرني بمحددين من خارج محيطين جوان نينه يعني كو اب جسمك ام بحثا ويتكن او تبدلا وي چه ببه بحركته نسبته نسبة اجزاء نينه بنسبة خارجي او يعني كا مما تتحدد جهته ووضعه اكتحدد جهته بمحددين أو ننا بقي أن يكون بحسب جسم من داخل. معنى. يعني وقتك بمحددين نيمبا وقابل بجسمك الداخلية يعني بداخل خو تأكرني. تبدل كرني. يعني كنت تبدل أو يلغنا. ومحددك جدار هذا وتحديد هناك أو جغ أو تبدل أو جهندر ضايع. جهندر ضايع يعني كل يعني كو دهن جوید دورة خویا کو لدورة خود دیگره آدوی درید. معناه معنى بقي أن يكون بحسب جسم من داخل. بحسب جسم داخلي الجوري. Hundirê xwe ew hereketa wî ew tebeddula wî çêdibe. معناه ما ذكرناه مرارا وهو أن الوضع المتبدل بأي معنى هو. Tamam. من وضع كنت دقشت به بكيجا معناه. ما جو إما بش إما من داخل وإما من خارج. Tamam. إلى شيء من خارج وإما إلى شيء من داخل. كما يا خارجية يا داخلية. وإذا كان ذلك جسم أول ليس مما تتحدد جهته ووضعه بمحدد من خارج بقي أن يكون بحسب جسم من داخل. تبدل ما بحسب جسم داخلي. Tabii ev ya okey ha ava muhiti Atlas'a yani Atlas Okyanusu şey. Evet. الفصل الرابع عشر آد çarde eve تنبيه وأنت تعلم أن تبدل النسبة عند المتحرك تبدل النسبة بقول بالنسبة بالخارجي ويا داخلي ويا. اف تبدل نسبة حركي لجمعك حركة دكا اف قد يكون للساكن. تبدل ساكنية وللمتحرك وجانا تبدل جبونا اكد حركة دا يقبل حركة. يعني تبدل ساكنة يشد به وتبدل متحرك يشد به يشد. Tamam. وللمتحرك بجا فيجب أن يكون تبدله عند ساكن. والتبدل عند المتحرك أو يجب ساكن وللمتحرك به فيجب عند ساكن. نعم. يعني وقتك نسبة لجم متحرك به متحرك تبدل جم ساكنة وقتك نسبة تبدل نسبة الجم متحرك به وقابل الجم ساكنة. دبكي تبدل نسبة محدد الجهات. معنى سيدي محدد الجهات ما قال الفلك الأعظمين بو فلك الأعظم بو. معنى تبدل نسبة محدد الجهات تبدلوي يكون عند المتحرك. معنى دبا لجم متحركه تبدل نسبة الجم متحركة يعني يكي دنا حركات دكا أم نسبة بحركتاوي دقش دبا تبدل دبا دقش دبا. يعني برناكي وكي شيء كفلك من الأفلاك المتحركة تحته. وكي فلك جوان أفلاك المتحركة تحته كنت حركة بني واندا يعني دورة بسيطة مستديرة يعني. هذا إجا المتحركة تحته على تقدير كون محد الجهات ساكنا. فلك أعظم ساكنة أما فلك فلك دبني خدا يعني ديورينغا خدا شو حركة دكه. على تقدير كون محد الجهات ساكنة على الإطلاق. يعني بين مخالفة حركة ويا قطبة ويا مركز بيفانا أما مطلقة ساكنة. بتصور حركة وقطب ومركز وفلان بيفان بكي مطلقة محددة ما ساكنة دبني ويدا فلكي كي بحركاوي مستديرة الجوري بي حركة مستدير أو يشد به نسبة دقشت به. نسبة وكذلك تبدل نسبة محددة جهاتها على تقدير كوني متحركا. نابع متحركا على تقدير كوني متحركا. حركة لي بلى. لسر تقديرك أو حركة لي بيجا. ولكن لا على الإطلاق. Ev muhaddidê cihata herekelî be teqdîra hereka wî jî ne mutlaqa ye. Bel bi şertî en yetexalefa fî şeyin. Bi şertê ku en yetexalefa ev muhaddidê cihata û ev muteherrik. Her du muxalifê hevdu bikin fî şeyin tiştekî min el hereketî. Her du herekê wan ji hev ters in. Ewil qutbeynî. Ewil merkezî. Ya wexta ku ji vana degişikekî hebe wê gavê tebedula nisbetê çêdibe. Û ema îza tewafaqa muhaddidê cihata û evê muteherrik ev muteherrikê me her du muwafiqê hevdûn fîl cemîî di hereketê de di qutbê de di merkezê de di ji vana yekî de muwafiqê hev bin fela wê gavê hereket tune. Çimkî wexta ku muwafiqê hevdû bin hereketê de çênabe her du uygunê hevdû ne ji xwe cihê xwe de sekinîne. Tebedula nisbetê çênabe. Ve yekunu tebedula nisbetê inde sakinî tebedula nisbetê cem sakinî ser teqdîra ku çi be muherrikê çi muhaddidê cihata ku herekelî be û ê dinê qarşî sakin be a wê gavê çi dîsa tebedula nisbetê çêdibe. Îca ê sakin wekî çi kel erdî wekî ê sakin wekî erdî ala teqdîrî kewnî muhaddid cîhatî muteherriken alel îtlaq. Ku muherrikê muhaddidê cîhata muteherrik be mutleq yanî bê qeyda hereke û qutb û merkeziyetê muhaddid herekelî be û evê din jî sakin be wekî erdê. Tamam. Awê gavê dîsa tebeddula çi çêdibe? Tebeddula cihata çêdibe. Eva nisbetê. Tebeddula nisbeta muhaddidê cihata çêdibe. ولا يكون على تقدير كوني ساكنا البتة. Neware li ser teqdîra ku kewna muherrikê cihata sakin be û ew jî sakin be wê gavê çi çênabe? Tebeddula nisbetê çênabe. ولما ثبت إمكان تحرك محرك تحرك محدد الجهات ولما ثبت ولما ثبت اگر کو مقوكي ويكون عند ساكن كالأدي على تقدير كون محدد جهات متحركا على الإطلاق ولا يكون تبادلنا على تقدير كونه ساكنا. Tamam. Elbette. Tamam. و أو نابت تبدل نابه. Tamam. ولما ثبت إمكان تحرك محدد الجهات. وقابل أو ساكن به إمكان تحرك محدد الجهات ثابت نابه. Peki ku ê qarşî sakin be. Peki mesela ardê. Tamam mı? ولا يكون على تقدير كونه ساكنا محرك متحدد البتة ولما ثبت إمكان تحرك محدد جهات. فإذا أو لما الشرطية تطبيق قشترينه. جوابه لما ثبت إمكان تحرك محرك ثبت إمكان التحرك محدد الجهات فإذا تبدل نسبتي لا يجب عند متحرك على الإطلاق. بل بسبب شرط ما ويجب عند ساكن على الإطلاق. أي بابا. ولما ثبت إمكان تحرك محدد الجهات كي مقوكي ويكون عند ساكن كالأرض على تقدير كون محدد الجهات متحركا مقو. تمام. Yani wexta ku tebeddula nisbeta muhaddidê cihata çê dibe li cem sakinê jî ser teqdîra ku muherrikê cihata muteherrik be. Tamam. Wexta ku muteherrik be dê me îsbata teherruka wî kir. Erê. Wexta ku îsbata teherruka wî çêbû feîzen tebeddulu nisbetî la yecîbu inde muteherrikîn. Belê. Li cem sakinê dibû cem muteherrikê nabe alel îtlaq. Erê. Muteherrikê mutleqa na bel bihesebî şert ma Ha. biheseb şertekî şerta ew şert çi bûn? En yetexalefa fi şeyin min el hareke ew el qutbeyn ew el merkez. Ah. Aynı. Ve yecibu inde sakin alel itlaq. Wexta ku muhaddidê cihata muteherrik be muhaddid muteherrik be wê gavê wacibe çi tebeddül li cem sakinê mutlaqa çünkü ew sakin ê ew êdin muhaddid muteherrik wê gavê tebeddül çêdibe. Belê. Tebeddül çêdibe. El fasl hamisu aşer. Erê. Fasla 15. El cismul qabilu lil kevni vel fesadi. Belê. Ew cismul ku qabile ji bûna bûnê û xerabûnê re. Tamam. Mesela çamur Erê. û karî bikî cêr. Erê. Tu karî wî xerab bikî têkî dîzik. Erê. Karî wî têkî tûle. Tamam. Ket yani. Tûle tûle. Ev ê pê dîwara çê dikin. Belê. Dîwara dikin. Û karî têkî ewan ev ê ku li ser xaniya datînin carê. Ji bo ku av neşe hundir. Tamam. Ewana tev jê dibin nabin. Belê. Ev dibin. الجسم القابل للكون والفساد يكون له قبل أن يفسد إلى جسم آخر يتكون عنده مكان وبعده مكان. أو جسم قابل جبو بوني وخرابوني يعني يقبوني. يكون له دبجوي جسم قبل أن يفسد إلى جسم آخر. بل bozulmuş bahara ba cisme kidini kafa من آخر يتكون عنده جسم آخر يتكون عنده جسمك ابن كاكو جوي أبي حاول شبه. Tamam. دبري فيادا والجسم القابل للكون والفساد يكون له مكان. Belê. ولي مكاني هي وبعده تبشتك خرابو بجسمك دنيكادا مكان. أولي جي مكاني هي بشتك بجسمك دن ديسا مكاني هي. Rast. كما لاستحقاق كل جسم مكانا خاصا بحسبه. Ya şimdi eğer ku ewanek datîne ser xaniya ew be ew cîvîl wê derê be. Ew ê ku duvara kullanmış dikin tûle ew ya cîv dîwar e. Belê. Ew ê ku dîdikê de kullanmış dikin cîvî ser kuçike ser agir e. Erê. Şîvê tê de çêkin. Ew ê ku dikine cêr avê têkine av tê de bicem de ji bin ku mer bixwe. Belê. ويكون أحد المكانين خارجا عن الآخر. مكان كي جيد نكا آيريه. Ayrı rast. هذا مكان هدينك. Evet. فإن كان حصول الصورة الثانية له في مكان غريب له Belê. بحسبها اگر حصول الصورة الدودية جوي جسمك قابل بكون فساد رايه. حصول أي في مكان غريب له. Erê. مكان غريب بجرى بحسب الصورة الثانية. Tamam. اگر فإن كان اقتضى في قابل دخوازة ميلا مستقيما إلى مكان الذي له بحسبها. ميلك دور دخوازة بلو مكانك وأنا بحسبها وقوري صورة خل ويدري. ويدري دخوازة. Berjor ya berjê ew meyla wî heye. Şimdi Pilketek wan datîne ana jî wa datîne serxaniya wan pilketa datîne. Wisa ye. Ha, ewan pilketa tu ji wê de rakî bînî têkî dîwar ra dibin? Na, ku neşkin. No. Ha? Ku neşkin dibin ama ku bişkin. Ji ku dibin Xwedê ji te razî be. Ma wan gavê ew ke dîwar deyîn serê. Ha, na, ew nabin. Nabin wî. Bele bele. Ê serxanî ne ji bo ku baran nekeve çi nekeve ewan sacê ku datînin ser xanî Tamam. ku ewî sac yanê ku baran lê neke ew sac nerize ew nebe. Ew keremîtin, keremîtin. Ew keremît jî ew in ez xwe ji keremîta re dibêjim ew keremîtin a. Ê te got tûle, tûle ew ayrî na. Tûle ev ê dikin dîwar. Ha, tûle ê ku dikin dîwar lê. Ez ji wî ev ê serxanî re dibêjim. Bo ê serxanî ji te re. Keremît e, keremît. Belê. وإن كان في المكان الذي له بحسبها eger duy mekanê ku li gorî xwe ye, li gorî wî ye, feqet kane zahim قبل لبسها بصورة ما كان ما هذا المكان مكانه. Eger ku duy cihê xwe mesela ku min serê xaniye. Tamam. Feqet kane zahim قبل لبسها berî ku evî suretê ji xwe re bigire. Ma zahemet xwîne, zahimin nexwîne. Feqet kane zahimin قبل لبس هذه السورة زحمة چیه؟ ياخذ فقد كان زاحم قبل هذه السورة ما هذا المكان مكانه. فزحمه. أو ما يكو زحمة وي ما يكو أبي مكان مكاني به بويرا تكريا بويرا ويج ده درخص مناقشة بويرك. شو يعني؟ فإن كان في المكان الذي له بحسبها. تمام. قال الجوري دي كل جوري ويجوني وي جسمية وي صورتي كل وي دريبة. فقد كان زاحما فقد كان زاحم قبل لبس هذه السورة. أوي قبل بيا أنجل دبريكو في شكل بقرة. أنجل شيء ما هذا المكان مكانه أو ما يكو أذي درا أنا ويدر إيوية جويدر رب ورا أو كي بير بيزولا مش كي وجويدر دخستي خو كي ويدر يا. از أو قوي بخوي من ظلام. ترجمة وإذا تفهم. تابي داش ليم ترجمة يبرش ترجمة برفهم لكم. از فهمتكم. أنا ده بش. بربك أبي داش ليم. وإن كان أجر أبي جسم القابل للكون الفساد في المكان الذي له بحسبها دو مكان كل جوري سورتي ورا ويجونه. تمام. كل ويدري به فقد كان أبي جسم آنكا زاحم قبل لبس هذه السورة تبارك أبي تكلي بقرة قبل لبس هذه السورة ده زحمت شيء ما هذا المكان مكانه. Yani zorlanmış gibi ev mayuk evi civi biye ve zorlanmış gibi fezahamehu ucu dari meneki defekiri. Yani evet seri khani örnek da keremita nasıl? He? Mugote keremita örnek da. Ev ya ne bu keremita? Çiki bece vakaçı mesela örnek için vakaçı. Mesela te xaliye joderi derxist. Tamam. Tawi xaliye ani kire pilket tekir tule eger tekire çi. O te civi da çekir. He? Te civi da çekir. Civi da çekir. Te xaliye joderi derxist te civi da çekir. Bere xali bu ana bu tule mesela. Tule. Avi civi ana bu civi tule. Ha. O جی خالیتی درخل کرد جی تولتی یا. بله. Abi ya ya kabı koyun Ezra. Oluş ve bozuluşu kabul eden cismin her cismin kendi bakımından bir mekanı hak etmesi nedeniyle kendisinden oluşan başka bir cisme. Bozulmadan önce bir mekanı ve sonrasında bir mekanı olur. Şu seriya dixwînî ya ateşteyê. Yani hendike sonunda peki bize. Ve bu iki mekandan biri diğerinin dışında bulunur. Biri diğerinin dışında bulunur. Buna göre eğer onu ikinci suretinin meydana gelişi ilk mekan bakımından kendisine yabancı olan bir mekanda olursa kendisi bakımından olduğu mekana doğrusal bir meyil gerekir. Eğer kendisi bakımından kendisine doğru olduğu bir mekanda olur ise bu durumda da fırındıkma bu sureti kuşatmadan önce bir sıkışıklık o tezahüme ya bir sıkışıklık olmuştur. Mekan onun mekanı olmadığından onu sıkıştırılmıştır. Buna göre bu mekanla doğal olarak mekanlanan cevher mekanından yer değiştirmeyi kabul edicidir. Ki bu da kendisinde doğrusal bir meyil yani müstakim bulunan şeylerdir. Dolayısıyla her oluşan ve bozulanda doğrusal bir meyil bulunur. Ah. Kerim ez Te çi jê fam kir? Ez olan. Yani her cismê ku çê bibe û xera bibe jê ra herekeka müsteqîm heye. Ha îja ku mekanê ku berê tê daye, mekanê ku berê tê daye ew ciyê wî ye îja tişkî dinê tê wextê ku xera dibe halî wî ew kî wî degiş dibe ew tezahümê dike tê da. Yani wî sıkıştırmış dike di wî mekanî da ew wî jê derdixe ew dikeve wê derê. Min wisa jê fehm kir. Ana ew ku min got mesela ku tu xweliyê derxî bikî pêrket veya tûle di ciyê wî da bidî çêkirinê ew xwelî ciyê xwe derket dikete wê derê ev tûle ev pîlket kete wê derê. Di wê derê de hate çêkirin. Tamam. A manayê ev. Tamam. وإن كان في المكان الذي له بحسبها قصب فقد كان زاحم قبل لبس هذه السورة بريك أوها في تولاتي بولايك بقرة زاحم ما هذا المكان مكانه أو تشتك في شامرة أبيا جي جيوي بو فزحمه ويستخشمش كريا ويزولمش كريا ويدرخشي وكتبش معناه يعني. Tamam. جوهر متمكن هذا المكان جوهري يعني جسمي او ابي كش خلا في مكاني كريا مكان جي خرا بالطبع قابل للنقل. عن مكاني. Tamam. قابل للنقل عن مكانه. Ji cî xwe dikare derê. Eh. قابل جبو النقل كجيوي دركه مروي درخه يعني او درخه يا مروي درخه هاد واجد الريح. فهو ما دام مستقيم. قبول مما فيه ميل مستقيم. تدا ميل كان مستقيم هي. Tamam. فكل كان وفاسدين. Evet. ده Yani ji bo ji ciyê xwe derê. Ya tu gere wî xorê berjêr bibî derxî ya tu gere berjor bî tu ji bo jî derxî. Yani binewakî ger jê derê. Yani meyla müsteqîm tune be. Neqla mekan çê nabe şon. وقتا کو درخستنه دبه تو درخی تدبید نقل دی با جیکی و دکی و یا خود دا عین نقل جیوی دا دیلی وقتا کو جیوی دا هشت اوی اول چو اوی کته دوسیا. Ah. Rast e. فكل كان وفاسدين ففيه ميل مستقيم. Rast e. هم كان دا هم فاسد دا ميلكي مستقيم ميلكي راست دا. Yani evet ku kain fasid be illa meyla müstakim te daye. Men. Meyla müstakim tune be şon neql çê naba. Neqla wî çê nabe. Eqûlu ez dibêm kî. Neqla wî çê nebe. Çawa kaîn û fasidtiya wî belî dibe şirob nabe. Ne bûyîn û fesada wî çê nabe. E çê nabe. Heta ewilî fesad çê dibe paşê bûyîn çê dibe. Belê. أقول يريد أن كل ما يجوز عليه الكون والفساد ففيه مبدأ ميل مستقيم. Tamam. Ez dibêjim kulê û mayê ku caiz be tê de hem çêk oluşum hem fesad. Tamam. Tê de meylekî misteqîm heye. Tamam. Wel kewn wel fesadu huma hudusu huma hudusu suretin ve zewalu uxra. Ê rast e. Ew jî rast e. Yani suretekî xwelî em ê radibe suretê pilket û keramîte çêdibe. Erê. Ve yaxud de demir helînî jîr di helînî tû bi sîrk. Ve ya zêr di helînî dikî bazin ve ya di helînî dikî guhar. Tamam. Ne tebeddülü suretil muhtelifeti tebeddüla surê ku muhtelife ya tebeddüla wî jî bin nev'i alel hewiyul vahideti. Aynı cins yeke nev'e de giştibe. Tamam. Yani zêr zêr e. Bazin be jî, gerdenlik be jî, guhar be jî, xizên be jî zêr e. Tamam. Sadece vana te gişt. Tamam. Belê. Ve seyeciu beyanu isbatihima. Hudusu suret, zevalu suret de ispata wan neyver. Tamam. Fi cüz'iyatul anasır. Cüz'iyatul anasır. Lewi bölümü da eyver. Ha. Bölüma cüz'iyat anasıra da eyver. Tamam. Ve takrirul matlub. Tamam. Takrira maksuda me eve. أن الجسم القابل للكون والفساد يكون قبل الفساد نوعا آخر. وبعد الكون نوعا آخر. Tamam. Berê normal zêrkî zêrê em bêjin zêrek xwe. Ev new bûye. Piştî ku te wê helan yek kiriye gustîr kiriye bazin bûye newekî din. Tamam. وكل نوع بسيط يقتضي مكانا خاصا بحسب طبيعته النوعية. كل نوع بسيط دخواذا مكانك كو خاص جرا uygun be li tabiatı be tabiatı bi nev'i li dixwaze. Yani mesela tubini bazın teki god be. Na. Ha? Na. Bazın bedre xwe de uygun e. Na. Tamam. Gustir gazeteki destê xwe dibe? Yani bu ew ka dibe ne ne. Bu şeriatê nabe. El bu şeriatê nabe. Çünkü Peygamber haram kiriyor. Ben. خاصة بحسب الطبيعة النوعية على مر. ويستحيل أن يقتضي بسيطان مختلفان بالنوع مكانا واحدا. معنى. Yani ذهب بسيط مختلف. مختلف بالنوع. Yek jê guhar e, yek jê xizêm e. Tamam. Ve yek jê guhar e, yek jê gustîrk e. Tamam. Her du guhar û gustîrk têkî go ya guhar û gustîrk têkî pêçiyê nabe. Nabe. Çimkî ciyê guhar goye ciyê gustîrk jî pêçiyê. نعم. وعلى هذه المسألة بناء هذا المطلوب سلب مسألة بناء في مطلوب سلب مسألة فيها herkes yiye خدا. وهي في الأجسام المقتضية للميول المختلفة ظاهرة. وهي أم مسألة دوان أجسامكم مقتضية جبو ميول مختلفة نرى أم مسألة ظاهرة. تمام. فإن الميل البسيط يكون. Meyla basit yekunu إما نحو المكان الطبيعي أو نحو الوضع المطلوب مع ملازمة المكان الطبيعي. بداية. معنى ميلة بسيط دبان إما نحو المكان الطبيعي أو نحو الوضع المطلوب. يجي ميلة بل وضعك أنا هاتي داني جيرا تشيكرني ومع ملازمة المكان الطبيعي وملازمة المكان الطبيعي، يعني مكان يخوي لازم بيه. وأما على الوجه الكلي الوجه الكلي فبيان هذه المسألة أبه بأن يقال الطبائع المختلفة متخالفة. طبيعة الدقشك لا تقبل من حيث هي متخالفة. طبائع مختلفة حسب اختلافها لا تقتضي شيئا واحدا. هذا كي تشكيل هذا كتبكي ناخذ. والشيخ عرر بذلك في قوله. شيخ إشارة بالفيانا كيف قلت ناخويا قلت لاستحقاق كل جسم مكانا خاصا بحسبه. هل جسمك مكانك خاص لقوري خود خاصة ويكون أحد المكانين خارجا عن الآخر. هر مكانك لقوري إذنك خارجي جوية. ونعود إلى تقريب المطلوب. وين بالتقرير المطلوب يا هذه الجسم أنك وتيه نقل بخازة. الجسم القابل للكون الفساد يكون له قبل النقل قبل أن يسجد إلى جسم آخر يتمكن مكانه وبعده في مكان آخر. أم غير بالديالو. فنقول ثم حال هذا الكائن نرى ذي كائن هذا الكائن لا يخلو إما أن يكون بحسب الصورة الثانية التي هي الكائنة في مكان غريب. حال ذي كائن إكوا جذي حالي تبنى كحالك دن لا يخلو إما أن يكون بحسب صورة الثانية التي هي الكائنة في مكان غريب جيكي غريب داية أو لا يكون. إما أن يكون بحسب الصورة الثانية التي هي الكائنة إما أن يكون في مكان غريب أو لا يكون. تمام. ياجي نن مكانه بل يكون في مكانه الطبيعي. وعلى التقدير الأولي كمكان غريبة تقدير أول كمكان غريبة نعم. وعلى التقدير الأولي مكان غريب أو لا يكون. طبعا. يلزم أن تقتضي طبيعة الكائن ميلا مستقيما إلى مكان الطبيعي. مكان غريب ده الجسم لازم أن تقتضي وبخازة أبي كائنتانك طبيعة الكائن ميلا مستقيما ميلا مستقيم إلى مكانه الطبيعي والمكان الطبيعي بخازة. يعني چونکی شوی مكان خود خوزن گره میل هبه. Yani şimdi şöyle bir şey بيشم. Yani bazen tek asiye خوب bazen bikine ki جبر سنگی را شوق و شمال ناده گره دستا بخوز. وعلى التقدير الثاني يكون مكان غريب أو لا يكون مكان غريب بل يكون في مكان الطبيعي بيجري. يلزم أنه قد كان في هذا المكان قبل هذه الصورة بحسب صورته الأولى. Evî cismê haneka di vî mekanî da bîye di berî ku vî sûretê haneke qebla hadî sûretî. De ya di vî mekanî da bi hesebî sûretî ula. Binê me bi hev de giş kira. Çawa? Yani sûretê ewwel binê sêda. Û ala teqdîril ewwelî yani li ser halê xwe yê tabiî ye ne mekanê xerîb a. Sûretê sanî nîne. Mekanê wî yê tabiî ye. يعني ثم حال هذا الكائن لا يخلو إما أن يكون بحسب الصورة الثانية التي هي الكائنة في مكان غريب. تمام. أو لا يكون أو لا يكون بل يكون في مكان الطبيعي. وعلى تقدير الأول لسه تقدير أول يعني يكون مكانه طبيعي بقى تمام. مكان غريب مكان طبيعي دخوازه وسا راسه إيه أول أول belkî ku me gotiye. Binê وعلى التقدير الأولي بني تقدير أول شبه ثم حال هذا الكائن لا يخلو إما أن يكون بحسب الصورة الثانية التي هي الكائنة في مكان غريب على سبيل التقدير يلزم أن في مكان غريب يلزم أن تقضي طبيعة الكائن ميلا مستقيما إلى مكان الطبيعي بخاصة. يا على التقدير الثاني كنت مكان طبيعي ده يلزم أنه قد كان في هذا المكان قبل لبس هذه الصورة بحسب الصورة الأولى بحسب صورة أخي أولاد فرد بيه أو صورة أولاد الفاسدة التي فاسدة غريبا مزاحما للجسم الذي مكانه هذا المكان مكانه هذا المكان. أو جسمك غريبة مكاني في مكان بورا مناقشة كده بزوري خستيوي دري. وأنه قد زحمه وغلبه وأخرجه من مكانه بالقصر. حينئذ ويقافي بالقصر حينئذ. حتى حصل هو في مكانه هذا. أو إذا قصدي كتيجي. Abu çi bu ev ya ê ku çi biye ev ya ê ku li gorî çi mekanê xerîb ne mekanê tabiî. فإذا أذب الجسم المتمكن في هذا المكان بالطبع قابل بجوهره للنقل من مكانه. الجسم المتمكن من في هذا المكان بالطبع طبيعة خفضة قرتيجي قابل بجوهري للنقل من مكانه جي دركبه يعني قابليته هي دركتني هي داخل تشكينا. ويلزم من ذلك أن يكون فيه ميل مستقيم. ميل مستقيم تنا باش شغل نكار جي غدري. وإلا ميل مستقيم تنا فكيف يخرجه عنه؟ وإذا وإنما قال فجوهر بنت بيشناكو جوهر متمكن هذا المكان قابل للنقل. فجوهر متمكن هذا المكان قابل للنقل عبارة متنية. تمام. فجوهر متمكن عبارة متنية باشي دا ريزا دديا. تمام. ياخذ ريزا سيا داوين. فجوهر متمكن هذا المكان بالطبع قابل للنقل عن مكانه فهو مما فيه ميل مستقيم. تمام. وإنما فإذا الجسم المتمكن في هذا المكان بالطبع قابل بجوهره لنقل المكان ويلزم من ذلك أن يكون فيه ميل مستقيما وإلا فكيف يخرجه؟ وإنما قال فجوهر متمكن هذا المكان قابل للنقل. جوهر متمكن هذا المكان قابل للنقل كما وساقوتيا ولم يقل فهذا ولم يقل فهذا المتمكن فجوهر المتمكن فجوهر المتمكن جوهر يعني ذكر متمكن نقو. ثم لأن هذا المتمكن من حيث الشخصي لم ينتقل أو خب نقلناه به. لم ينتقل بل انتقل بعد قبل تكونه ما هو من جوهره ونوعه. بلکه نقل بیا دبری بوینا خدا. Qebla tekewwunî ma huwe min cewherî we new'î. Ew tiştê ku ji cewherî wî ye ji new'î wî ye di berî tekewwuna xwe de neqil bîye. Çawa yanî? Ku got cewher û mutemekkinî hada l-mekanî qabilun lin-neqlî. Tamam. Çima gote cewherî wî qabil e? Welem yequl fehadul mutemekkinu qabilun linneqlî. Ê piştî ku mutemekkin ez olam yanî ji zêrîtiyê hatiye bîye bazin hindî carka de ji bazintiyê nîne ku neqil bîye ev ya ji yanî ji ji heyûlatiyê neqil bîye ha yanî ji wê madetiyê neqil bîye loma wisa dibêje ha. Cewheru welem yequl fehadel mutemekkinu li'enne hadel mutemekkine min heysu şexsî. Lem yenteqil. Yanî ji heysiyet bazintiyê neqil nebiye, ew ji zêrîtiyê neqil biye. Tabii ki evî zêrî ji heysiyet zêrîtiyê neqil nebiye. Na na ji zêrîtiyê neqil biye, ji bazintiyê neqil nebiye. Yanî ji zêrîtiyê hatiye bazin. لأن هذا المتمكن من حيث الشخص لم ينتقل بل انتقل قبل تكون ما هو من جوهره ونوعه انتقل قبل تكون ما هو من جوهره ونوعه. Ez fehm dikim hala divê çi Xwezî ez bêjim. Ez ona. Yani ez awacê fehm dikim. Yani întiqala bazin nîne ku ji neqil biye. Belkî întiqala zêr e ku ji zêr neqil biye hatiye kîte bazin. تبي فجوهر متبدبك فهذا المتمكن لأن هذا المتمكن من حيث الشخص لم ينتقل. بل جحس الشخصي نقل نبيه. بل انتقل قبل تكونه ما هو من جوهري ونوعي. يعني جي جوهري خو جي نوعي خو قاطية بيه بازن ياطية بيه ام بيجن جمهورية قاطية بيه چر بليوي. يعني جزيرتي نقل بيه نج نوعيتي نقل بيه. لأن هذا المتمكن من حيث الشخص لم ينتقل. بل انتقل قبل تكون ما هو من جوهره ونوعه. انتقل قبل تكون ما هو من جوهره ونوعه. بل قبل تكون ما هو من أو ما يكون جوهري ونوعي دبري ويدا النقل به. تمام. أول طبيعة فقد بان أن كل كان وفاسد ففيه مبدأ مستقيم. مبدأ ميل مستقيم. مبدأ ميل مستقيم. راست. بس الظاهر بوكو قد بان ظاهر بوكو أن كل كان وفاسد ففيه كل كان وفاسد ميل مبدأ ميل مستقيم. مبدأ ميلك مستقيم تدهي. تمام. وميل مستقيم تنبأ أب انتقال ندرس الحق ودا جرى ميل هبه. تمام. بس. أصابكم الله خيرا كثيرا. يعني أما يلو فرصة.